ریڈیو ڈائریکٹر و پروڈیوسر، مختلفیں جہت ءَ آئی ءَ کار کتا۔ نمیرانیں شخصیت عطا شاد ایں کہ آ بلوچستان ءِ کوچگ، دمگ، دمک و میتگ، ڈگار، زمین، ہر یک علاقے ءِ نمائندگی عطا شاد ءِ شاعری ءِ توکا استیں۔ و عطا شاد ءَ اردو شاعری ءِ توکا ہم کمال کتا۔ انچیں لفظیات و اسلوب داتا کہ آ اے دگہ شاعرانی کچ و کساس کہ ہما نامداریں بوتگاں۔ تو ما ہمے سرپد بیں کہ عطا شاد بلکیں بلوچستان ءَ برصغیر ءِ حوالہ ءَ یک اہمیں شاعرے ءِ کرد ءِ واہند ایں۔ شرپداراں، ما عطا شناسی یا عطا ءِ بابت ءَ گیشتریں زانگ ءِ واستہ ما دو شخصیت لوٹائینتا کہ یک اولی مئے مہمان انت واجہ افضل مراد۔ واجہ افضل مراد، وش اتک ئے مراگش ءَ۔ وش نام بھائی۔ افضل مراد وت، ماشاءاللہ 35 آئی ءِ کتاب چاپ بوتگاں و شاعری ءِ حساب ءَ بے مثال انت و آئی ءِ بلوچی شاعری، اردو شاعری بی یا براہوئی شاعری بی، بلوچی ہم شاعری کن۔ تو آئی ءِ ڈرامہ نگار، آئی ءِ ہم مزنیں کردے و پجار ءِ محتاج نہ ایں۔ و اسپیشلی عطا شاد ءِ حوالہ ءَ من بگوشاں، آئی ءِ نزیک ہم دیستا۔ عطا شاد ءِ اردو شاعری ءِ کلیات ہم آئی ءَ چاپ کتا۔ اب جب نیند ورق الٹے گی، مئے شمئے دیما ایں، شما چارگا ایں۔ و عطا شاد ءِ حوالہ ءَ کار کنگا ایں، دگہ ہم کار کنگا ایں۔ تو افضل مراد عطا شاد ءِ بابت ءَ گیش سرپدیں، ما آئی ءَ جست بکنیں۔ شرپداراں، دگہ مئے یک ورنائیں شاعرے کہ تعلق چہ کیچ ءَ ایں، آ ہم عطا شاد ءِ شاعری ءَ چہ اثرمند ایں، وت ہم شاعری کن، و علی چراگ گوں ما ساڑی۔ علی چراگ، وش اتک ئے مراگش ءَ۔ وش نام بات ئے واجہ۔ خیر باشی۔ تو شرپداریں اشکنوکاں، ما گوں کہ عطا شاد ءِ شاعری بلوچستان ءِ عکس ایں، بلوچستان ءِ ہر حصہ بہر ءَ تو بچارے عطا شاد ءِ شاعری ءِ توکا آئی ءِ اثر ظاہر بی۔ کہ ماں ویران ءَ چراگے بالیت، دل گنوکیں کہ شپا ڈوباری، تو منی ساہگا سارتیں ہاپے، من مباں روچ ترا پیلاشیت۔ اگاں نپتے منی جوہان ءَ بیا، کہ جسام پش کپیت صحرا بیت۔ بد ہما انت کہ منی مرگ ءَ پد، کہ منی قبر ءِ سرونا ناریت۔ واہ۔ شرپداراں، ہمے وڑا ما گپ مجلس کنیں عطا شاد ءِ حوالہ ءَ مروچی۔ افضل مراد، گوں تو عطا شاد ءِ شاعری، آئی ءِ شخصیت، آئی ءِ مختلفیں بہراں، بلے ما ترا ابرے شروعات ءَ شخصیت ءِ حساب ءَ جست ءَ کنیں، واسطہ کہ تو نزدیک ءَ دیست ءَ مئے چاروک زانوک لوٹاں، آئی ءِ وتی پرسنل، آئی ءِ شخصیت چے وڑ بوتگ، پدا ما شاعری نیمگ ءَ رویں۔ جی۔ منتوار، تو ریڈیو ءِ مئے سنگت کہ ہستیں، آوانی منتواری کہ جی۔ اے وڑی پروگرام، واجہ عطا ءِ سرا تو من ہمے گوشی کہ ہر ماہ اے وڑی پروگرام بی۔ جی۔ بلے واجہ عطا اولی کہ منی ملاقات ایں، ہمے ریڈیو اسٹیشن ءَ بوتا، ہمے کوریڈور ءَ۔ ہاں۔ یک انچو ہمے وڑی مردمے کہ فلمانی ہیرو ءِ وڑا۔ واہ۔ دروشمے۔ ہاں۔ پدا اردو، بلوچی، براہوئی، جی۔ اے درا زبانانی واقفیت ہم است ات۔ ہاں۔ تو اولی واقفیت زانتکاری چی بی، زانتکاری تو من نزانتا، جی۔ اے وڑا تا واجہ عطا۔ جی، جی۔ بلے اولی دروشم ہمیدا ہمے ریڈیو ءِ پروگرامانی توکا، جی۔ ریڈیو ءِ تہا واجہ ءِ مزنیں اہمیت ءِ کار ایں۔ جی۔ تو پدا ما وتی یک انچو کسانے کہ شعرے چیزے، جی۔ عین سلام صاحب ءَ، خادم مرزا صاحب ءَ اشان دا، پدا آرٹس کونسل ءِ ڈائریکٹر ءِ حوالہ پدا نزیکی بو۔ واہ۔ تو عطا بھائی کہ استے یک شخصی اعتبار ءَ کہ آئی مطلب تو اگر خارجی دروشم ءَ گندے، ہیرو ءِ وڑا ات او بلوچ سائیکی چی بی، بلوچ ءِ یک اپروچ، سوچ یا بلوچ چی وڑا وتی دروشم ءَ گپ ءَ آئی ایکسنٹ ہمے وڑ ات کہ لہتے سنگت کہ عطا آپ کی اردو جو ہے وہ بلوچستان کا تیسرا دبستان۔ واہ۔ تو آ تیسرا دبستان ات، آئی گپ، آئی دروشم، آئی گندگ، نندگ۔ پدا مزنیں گپ ایش ات کہ ما درا سنگت کوشش، ظاہر ہے ما ہما کالج، یونیورسٹی یہ دور ات کہ یار ہم عطا شاد کی طرح بنے۔ جی۔ ہم عطا شاد کی طرح پہنے، ہم عطا شاد کی طرح بولیں۔ تو ای کارا ما کرتا، عطا شاد متاثر کرتا یک درا طبقہ ءِ شخصی وڑا پدا دیما آئی ظاہر ہے فن ءِ گپ ءِ، شاعری ءِ گپ ءِ، آئی۔ ما لوٹیں کہ غزلے اردو تو گوشتہ، پروگرام وشتر کنگ واسطہ۔ جی۔ عطا ءِ تو بازیں شعر انچو کہ آ تو نو زبان زد عام تو گوشے نا، ہاں۔ تو درا مردم۔ یاد۔ کوہساروں کی عطا رسم نہیں خاموشی۔ واہ۔ رات سو جائے تو بہتا ہوا چشمہ بولے۔ واہ، باز وش۔ تو اے وڑی بازیں شاعر انت، چو دیما نہ، ترا مچ شاخ برہنہ پہ سجا برف کی کلیاں۔ واہ۔ پت جھڑ پہ تیرے حسن کا احسان ہی رہ جائے۔ واہ، واہ، باز، باز۔ باز زبردست۔ نیم شپی پاساں من دلا ہومان کناں، بے ترہیں درداں مزن جی و جان کناں۔ چے دگہ تئی ہشک فقیرانی مال و مت، اے وتی ہرساں تئی سرا زرشان کناں۔ پہ تئی ہشک داتگیں زیم آزگا، گوں وتی بدواہاں رواں دیوان کناں۔ بے وسیں زند و بے وسیں بخت چے گناہ، ما گنوکاں کہ زیادہ ایں ہرمان کناں۔ اے نوا زند انت او منی شاتیں ہمبلو، وت وتا گریوان وت وتا وشان کناں۔ شرپداراں، عطا شاد ءِ حوالہ ءَ مجلس دیما روان انت۔ ما وتی مہماناں گیشیں جست کنیں۔ علی چراگ، عطا شاد ءِ شاعری بابت ءَ، خاص کر بلوچی شاعری بابت ءَ چیزے گپ جنیں۔ جی۔ جی، عطا شاد یک مزنیں شخصیتے ءَ۔ جی۔ اور آئی ءِ شاعری ءِ تہا ما گوشاں یک ہاتھ سازیں شاعرے ءَ، ٹرینڈ میکر شاعرے ءَ۔ جی۔ چونکہ عطا شاد ءِ ما ہم عصریں شاعراں بچاریں، جی۔ گڑا آیانی تہا آ رنگیں صلاحیت مارا دست نہ کپت، چونکہ عطا ءِ شاعری ءِ تہا مارا دست کپی۔ جی۔ عطا شاد ءِ چہر شبین بہ باں، عطا شاد ءِ ترکیب سازی بہ باں، عطا شاد ءِ کرسی دیما کن۔ عطا شاد ءِ ترکیب سازی بہ بی، عطا شاد ءِ ڈکشن بہ بی، عطا شاد ءِ شعرانی ہما کہ ما پریچگ ءِ وہدے کوشش کناں، آئی ءِ ما شعری معنویت ءَ چاراں یا کہ آئی ءِ فکر ءِ شایگانی ءَ چاراں تو مارا ہمے چیز ءِ سما بی کہ عطا یک کسانیں شاعرے نہ ئے۔ عطا یک مزنیں شاعرے۔ تو عطا شاد ءِ شعرانی وانگ ءِ وقت ہمے سما بی کہ مردم ءَ را کہ مردم گوں وتی جند ءَ دچار کپگ ءَ۔ باز وش، باز وش۔ عطا شاد برے برے پدگ بندی، استال و ماہ و کلکشاں و در و سر بی، بلے آئی پاد وتی زمین ءِ سرا ایر۔ باز وش۔ تو آ وتی کلاسک ءَ چہ یعنی نہ سستا۔ جی۔ او آئی بوت، چونکہ آئی جدید شاعری ہم کتا۔ ہاں۔ جدید شاعری ءِ توکا آئی مزنیں نامے، بلے پدا ہم آئی کلاسیکل شاعری ءِ دروشم آئی شاعری ءِ تہا ہم گندگ بیت۔ تو عطا شاد یک مزنیں شاعرے ءَ، تو آئی شاعری ءِ توکا درہیں صفت و خصوصیت است۔ باز وش۔ ما لوٹیں عطا شاد ءِ بلوچی شعرے اگر تو اشکنے۔ جی۔ شرپداراں، عطا شاد ءِ حوالہ مجلس دیما روان انت، تو علی چراگ ڈو مارا چیزے اشکنائینیت۔ تو لازم عطا شاد ءِ شاعری بیت، تو آئی فن و آرٹ بھی بے مثال انت۔ جی۔ ارشاد۔ آئی ءِ غزل ءِ وجہ منی دیما انت کہ دلا بلین کہ دلا روک بی ہزار چراگ۔ واہ۔ نبیت روچ ہے چکاس شپ پہ چار چراگ۔ واہ واہ۔ من مرتگاں پہ تئی مہر ماہکان ءِ نود۔ میار پہ منی ادیرہا میار چراگ۔ باز وش، باز وش۔ حیال ءِ شہم، حیالانی گرند، رژن ءِ روک۔ چراگ تاں قہریں شپ انت تہار چراگ۔ باز وش، باز وش۔ بہ بیت پہ ما